الأبواب تغلق. Doors closing. المحطة القادمة هي المركز التجاري العالمي. The next station is World Trade Center. المحطة القادمة هي المركز التجاري العالمي. The next station is World Trade Center.
القادمة هي أبراج الإمارات. The next station is Emirates Towers. الأبواب تغلق. Doors closing. المحطة القادمة هي المركز المالي. The next station is Financial Center. المحطة القادمة هي المركز المالي. The next station is Financial Center. الأبواب تغلق. Doors closing. المحطة القادمة هي برج خليفة بيروت. The next station is برج خليفة دبي. المحطة القادمة هي برج خليفة دبي. The next station is برج خليفة دبي مول. الأبواب تغلق. Doors closing.